قرآن پڙهان، سبحان الله چئو ته قرآن پڙهان. زور سان قرآن ٿو چئي، الا يعلم من خلق. قرآن ٿو چئي سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو آ. سبحان الله. ڄٽ بائي پاس هوٽل تي ڦوڪون ويٺو هڻي، سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇو چوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو. سڄي خبر رب کي آ، ڪنهن کي به خبر ڪانهي. نه ڏيکاريندا ڪيو ڇورو ڪنهن کي هٿ. جوڳي در تي پنڻ آيو آ، جوڳي هٿ ڏس فلاڻي ڇوڪري ملندي. ڏسي وٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو ڪري ڇڏيو. ڇورا عرش تي ٺهندا آهن، خوشيون فرش تي ٿينديون. سيد ٿو چئي ڪامل ڪربلا آيا اڄ امير ويهي ويرن سامهون هنيائون تي تير پر اها هئي تقدير علي جي اولاد تي. سيد ٿو چئي هئا هيڪاندا حبيب سين محمد جا يار بيٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا ٿا. صحابه جا عاشق ٻليو ته بلند ڪري چئو. نعرہ تڪبير، شان صحابه، شان صحابه، شان صديق اڪبر، شان فاروق اعظم، شان عثمان ذوالنورين، شان حيدر ڪرار. سبحان الله. قرآن چئي ٿو گڏ آ، نبي چئي ٿو گڏ آ، ڀٽائي چئي ٿو گڏ آ. هن ڪوڙي تاريخ پڙهي آ، ڀڄي ويا ها، پرين ڏٺا ها، ڀڄي ويا ها جو گهوٽڪيء جا ها، او محمد جا يار آ. اڄ به روضي ۾ ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿس. تو وارو يار ٿورو ئي آ، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ڀريو پيو اٿس. او محمد جا يار آ. هيڪاندا هئا هيڪا. مان واعظ شروع ڪيو آ ته مجمعو وڌندو ٿو. 12 ٿا ٿين، گهر وڃو ئي نه ٿا، گوليء جو آرڊر اٿو. اهڙا محبتي ماڻهو مان نه ڏٺا. الله هئا هيڪاندا حبيب سين، محب منهنجا منجهار، صديق صادق صدق جو، سردارين سردار، عمر عدالت آگرو. ڀٽائي آ ڀٽائي مان آيو ئي درگاهه تون آهيان. عمر عدالت اڳرو، ڀٽائي ٿو چئي عمر اهڙا فيصلا ڪري جو ڪافر ڪلما پڙهن. عمر عدالت اڳرو، عثمان عزت دار، ڪيڏو عزت دار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو. سبحان الله. قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار، پر زمردي جن سور حسن مير حسين. سبحان الله.